صبحكم الله بالخير والنور والسرور. صباح الأجواء الطيبة في ولاية صور، ما شاء الله أجواء مغيمة، مشق ناقص إلا أنها تنزل الأمطار. المهم معنا مشروع هنا. أول شيء مشروع تم تجهيز الويكانو بتومين أو عازل أو قار. طبعا للتنويه والتنبيه، من تخلص عملك بالكامل في المشروع ايش يعمل؟ حتى اذا نلاحظ العمال منظفين، شوف القواعد بين الخرسانات منظفينها من كل جانب، شوفوا ما شاء الله، يعني منظفين القواعد ومنظفين الأعمدة. شوف مثل هذا ينظف بالكامل، يمكن خارج بعدها ما منظفين، بس هذا ينظف بالكامل بالبروش وكل شيء، وهذه الطبقات الضعيفة تنزال بالكامل، ينظف مكان كامل مكمل. حد يسألني يقول لي هذه الأشياء لازم نزيلها، ما يحتاج، بس هذه الأشياء لازم تزيلها، أخشاب ما أخشاب هذه الصغيرة لازم تنزال بالكامل. أما طابوق شيء صغير رمل هذا ما عندك مشكلة لأنك أنت راح تدفن، بس أخشاب تزيلها، مسامير وغيره تزيلها، كل الأشياء اللي هي ما تصلح للدفن تزيلها مباشرة. خاصة تركز لي على الأخشاب، تركيز على الأخشاب، تركز على الأخشاب. هذا تيب، أيضا هذا التيب يفضل قبل عمل إزال، شوفوا هذا قبل عمل يزال، لأنك أنت راح تعزل، أنت راح تعزل، وقبل عزل هذا كامل يزال وينظف تنظيف عدل وصحيح.